یاور گیفتن ری دعا، داوود دعا. ای خداوند می دعای بیشتر و اون اجابت بکن، چون که سست و درمانده ایسم. می جان جا حفاظت بکن و مرا نجات بدن، چون که تی با وفا خدمت گذارم و تی رو توکل دارم. ای خداوند می رو رحم بفرما، چون که تمام روز تی درگاه میان دعا کنم. مرا خوشحالی فدن، چون که ای خداوند فقط تر پرستش کنم. تو اوشه نری که تر دخنده خوب و بخشنده و پرج محبت ایسی. ای خداوند می دعای اجابت بفرما، می ناره توجه بکن. سخت زمات میان تر دخنم، چون که می دعای اجابت کنی. ای خداوند ده هیت خدا تی منستن نیسه، تی کاران منستن ننه. همه تا قومانه که خلق بکودی ایده بتر پرستش کنده، تی اسم ستایش کنده، چون که تو پیله و قادر ایسی و معجزه کنی. فقط تو خدا ایسی. ای خداوند تی رای مرا نشان بدن، که وفا امره اونی درون دورم. مرا یاور بدن که بدون شک تر خدمت بکنم. تمام می جانم را تر سپاس کم و همیشه تی اسم بزرگی واگویا کنم، چون که تی محبت که میره بکودی خیلی پیلیسه. تو مرا مردن خطر ججیوی زنی. ای خدا، ای خدا پر ایدا آدمان میزد ویرشته ده و ایت ظالم گروه می کشتن ره فکر کدن درده و شنتره نیدی نده. ولی تو ای خداوند ایت مهربان و پر فیض و دیر غیظ و پرج محبت خداییسی که وفا کنی. تی دیمه میور وگردن و مرا رحم بفرما. تی بنده قوت ببخش و اون نجات بدن. تی مهربانی و لطف مرا نشان بدن، مرا یاور بدن و دل تسلایی بدن، تا اوشنی که میجه نفرت درده انا بیدیند و شرم بکند.